بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، احبابو، اللہ خیر کرے۔ بالکل جناب، تساں اپنے میزبان لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال حاضر خدمت ہے۔ سارے بھین بھراواں کی آخنے السلام علیکم۔ دوستو، سارے تو پہلے اے ویڈیو تکو، پھر اس نے پر گل کرنے ہاں۔ اس وچ کوئی شک نہیں ہے کہ ایک لڑکی اپر ایک جوان جڑا او تشدد کرنا پیا۔ لڑکی نی ماں یا لڑکے نی ماں وچ حائل ہے، او بچاؤ نی کوشش کرنی ہے پئی، بھئی اس لڑائی کی چھڑوائی چھوڑاں۔ میرا ایک چھوٹا جہا سوال ہے، میں یہ سوچنا کہ جس عورت کی اے زد و کوب کرنا پیا جوان، پہلی گل تے ہے کہ قانون قاعدہ اس گل نی اجازت نہیں دینا کہ اساں کسے نے اختیارات ہن جڑے، کسے نے ادارے نے اختیارات ہن جڑے، یا خدائی جڑے احکامات ہن، انہیں کی اساں پامال کری کے ساریاں چیزاں اپنے ہتھ چ لواں اور آپوں کاروائی کراں۔ بہت وڈی گل غلط ہے۔ پہلی تو یہ سلسلہ ہے کہ ایسا سلسلہ نہیں ہونا چاہیے نا کہ اگر کوئی خاتون کولوں، کسے لڑکی کولوں کوئی بھی غلطی ہونی ہے پئی، تے میرا خیال ہے کہ تساں زیادہ تو زیادہ یہ کری سکنے ہو، دوستاں احباباں کی ضرور آکھساں کہ تساں اس تعلق کی ختم کر چھوڑو، تعلق کی منقطع کر چھوڑو، لیکن قانون کی اپنے ہتھ چ لینے نی کوشش کدے نہ کرو۔ پہلی تو یہ گل ہوئی گئی۔ دوئی یہ گل ہوئی گئی کہ کسے عورت پر ہتھ اٹھانا، میرا خیال ہے کہ مہذب معاشرے نا یہ کوئی حصہ نہیں ہے۔ عورت کی خاص کری کے اسلام نے جڑا نا، وہ اتنے وڈے مقام دتے ہیں جس نا شمار کوئی نہیں ہے۔ کہ تساں سارے جاننے ہو کہ اگر ماں نا رشتہ جڑا عورت نا، اس کی تکیا جائے تو اس نے قدماں تلے جنت ہونی ہے۔ اگر بھین نا رشتہ تکیا جائے تو یقین کری کنو کہ او گھر ہی خالی ہو جانا جس گھر بھین نہ ہوئے۔ اگر اس کی بیوی نا رشتہ تکیا جائے تو ہر کامیاب مرد نے پچھے ایک بیوی ہونی ہے۔ یعنی کہ عورت کی جس مرضی اینگل نال تکسو نا، یقین کری کنو کہ او ایک معتبر رشتہ بھی ہے وے، اور اس وچ کوئی شک نہیں ہے کہ خدا پاک نے اس نے چ بہت ساریاں خوبیاں جڑیاں او پائیاں۔ میں دوستاں کے یہی ریکویسٹ کرساں کہ عورت نا جتنا مرتبہ دتا گیا اس کی، خدارا اس مرتبے کی پہچانو، اور چاہے وہ ماں ہے، بہن ہے، بیٹی ہے، بیوی ہے، جس بھی رشتے چ ہے، کم از کم اس کی اسے ناپ تول نے برابر جڑا او جڑے نے اس کی برابری دیو۔ ایسا نہیں ہے سلسلہ، بے شمار جگہ پر ایسا بھی سلسلہ ہے کہ جائیداد جس وقت یہ تقسیم ہوئی ہے تو عورت کی کیا ہے، اس کی کم عقل سمجھی کے ایک سائیڈ تے کر دتا گیا۔ یہ سراسر غلط ہے۔ تھوڑا سا سوچے تے مکی اس ویڈیو چ اپنے کمنٹس ضرور دیا ہے کہ آیا کہ کوئی ماڑی گل غلط بھی ہوئی سکنی ہے۔ اگر کوئی غلطی ہوئی گئی ہے تو پلیز اس کی سدھارنے کی کوشش کرے، ضرور بائے۔ جڑے رہیا، ایک نویں ٹاپک نال پھر حاضر ہوساں۔ لالے فاروق کی دیو اجازتاں، اللہ سوہنے نے حوالے۔